prende Guarín. ਔਰ ਮੈਂ ਹੁਣ ਮੁਸ਼ਾਇਰੇ ਦੇ ਸਦਰ ਆਖਰੀ ਸ਼ਾਇਰ ਨੂੰ ਸਟੇਜ ਤੇ ਦਾਵਾ ਦੇਣ ਲੱਗਾ ਆਪਣੀ ਛੋਟੀ ਜਿਹੀ ਸੋਚ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਉਹਨਾਂ ਦੀ ਸ਼ਖਸੀਅਤ ਦੀ ਅਕਾਸੀ ਅਕਾਸੀ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਹੈ ਕਿ ਹੁਣ ਵੱਧ ਗਈ ਅਦਬ ਦੀ ਰਈਅਤ ਤਮਾਨੀ ਸਰਦਾਰ ਸਟੇਜ ਤੇ ਆਉਏ ਨਾਲੇ ਦੌੜੇ ਨਜ਼ਮ ਤੇ ਗਜ਼ਲਾਂ ਦਾ ਸ਼ਾਹਕਾਰ ਸਟੇਜ ਤੇ ਆਉਏ ਤੁਹਾਡੀ ਤਾਲੀਆਂ ਦੀ ਘਮਸਾਨ ਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਵਾਰ ਸਟੇਜ ਤੇ ਆਉਏ ਜਿਹਨੂੰ ਲੂਟ ਤੂੰ ਅਖਤਰ ਹਸਰਤ ਆ ਤੇ ਉਹ ਯਾਰ ਸਟੇਜ ਤੇ ਆਉਏ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بسم الله في الذمي تمام عمر مزد من مال خوش آمدید اختر صلت و سلام علیکم بھائی علی رضا دی بیٹی دی منی تے چھوٹی جی محفل زیر سرپرست اقبال قریشی صاحب اور بانی پروگرام ضیاء الدین ضیاء صاحب باقی جتنے بھی دوست تشریف فرماؤ میری نظر دے مطابق تے سارے شہراں دے لیول دے لوگ بیٹھے واہ واہ اس سردی ہو گئی جی بیٹھے جی واہ اور بڑی خوشی ہے کہ انہاں چھوٹے چھوٹیاں خوشیاں دے وچ پنجابی ادب دا اہتمام کیتا گیا تساں تھوڑی جی محبت نال سنسو تو میں بھی اپنی حاضری پوری لگا سا صالح صاحب بھائی امیر سلطان صاحب اکبر بیدل صاحب جناب ملک عبد الرحمان مالی صاحب اشفاق صاحب نذیر صاحب حاتم صاحب اور ساڈے دوروں آئے ہوئے مہمان جاؤں تو شام صاحب مسدس صالح صاحب کہ شان علی دے پتراں دی کتنی دساں جے کو نانے دے موٹے چڑھایا گیا جڑا دور میں سننا ہوں میں کوشش کرے سن بھائی کو تو نہیں گلا ہی سنا سن لیکن سن لے جے جے میں بس سناواں واہ کہ شان علی دے پتراں دی کتنی دساں جے کو نانے دے موٹے چڑھایا گیا اس محبت دی ویکھو باریکی ذرا کتنا سیدے نو لما بتایا گیا کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے واہ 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 کہ شان علی دے پتراں دی کتنی دساں جے کو نانے دے موڈھے چڑھایا گیا اس محبت دی ویکھو باریکی ذرا کتنا سجدے نو لما بتایا گیا اور کتنا سجدے نو لما بتایا گیا اور کتنا سونا او ایدی دا جوڑا ہو سی او جڑا عرش مری تو منگایا گیا انہاں بچیاں دی شاناں تو سج کے بنا او جے کو جنت دا وارث بنایا گیا ہن توجہ یا اور اوتھے منکر دا کوئی نہ سہارا ہو سی بھاویں دیتیاں ہزاراں صفائیاں ویسے وہ جنتی ٹکٹا تے حسرت خدا دی قسم مورا ایلی دے ہتھوں لوائیاں جنتی ٹکٹا تے حسرت خدا دی قسم مورا ایلی دے ہتھوں لوائیاں ویسے واہ میر سلطان صاحب ایک تیری نظر شیر یہ دوستو سمجھ نہ سنو لے تو سنو تھکڑا دے واہ واہ تو عشق نو حسرت کے جانے تے کھریاں کھوٹیاں نہیں تکیاں واہ واہ تو عشق نو حسرت کے جانے تے کھریاں کھوٹیاں نہیں تکیاں سورج نو سج کے لیسے تے تے بھجدیاں کھوٹیاں کیا بات واہ واہ چھوٹیاں محفلاں چنیاں بیٹھے ہوئے بڑی یادگار ہو رہی
شہروں دا ذہن ہوندا بھئی زیادہ وہاں ہوئے تے میں اخنا چلے سن لیا دو باہمیں چھوڑے تو اس کی نو حسرت کے جانے تہیں کھریاں کھوٹیاں نہیں تکیاں سورج نو سر کے نیزے تے تہیں بھجدیاں بوٹیاں نہیں تکیاں اور زیادہ زیادہ بجو اور سب بڑھ کے سب نو نگل گئیاں سب بڑھ کے سب نو نگل گئیاں تہیں انجدیاں سوٹیاں نہیں تکیاں ہکی دور ایک جھلک پہاڑ دیا تے سر دیا چوٹیاں دے میں تھوڑی گل دسا جی شا میں اس کو گسونا نہیں اس کو گتے بیٹھا نہیں تکیا سورج نو سد کے بجدیاں بوٹیاں نہیں تکیا اور سب بن کے سب نو نگل گئی نہیں تکیاں پہاڑ دیا جی شوق یار نماز کربل جی ڈھونڈ مسیت جی شوق یار نماز کربل جی ڈھونڈ مسیت کے تھائیں جتھ بارش ہوے تیراں دی انہاں تیراں دے وچ نیند کے تھائیں انہاں تیراں دے وچ نیند کے تھائیں اور جے مومن گیت حسین دے گیندے گائے ہے جے وان کے گیت کے تھائیں او جے ایں دے پتراں پالی ہے ان حسرت پار پریر کے تھائیں بندہ کو چپ کوئی نہیں تھی میں تھوڑے جہ کام بھی کر دیا جڑا ساتو علی رضا صاحب جڑا ساتو حق دی حقیقت دسے اس حقیقی خلاصے تو صدقے بنا بھی سلطان سے سکندر صالح سے ریا سے توجہ تے بہت اچھا پڑھا سنا کہ جڑا ساتو حق دی حقیقت دسے اس حقیقی خلاصے تو صدقے بنا او تیرے بچڑے تو علی میں صدقے بنا تیرے مدنی نواز سے تو صدقے بنا تیرے بچڑے تو علی میں صدقے بنا تیرے مدنی نواز سے تو صدقے بنا اور جامع کوثر جنے کان سکتا رہا علی اصغر پیا سے تو صدقے بنا اور تیر مسکان جو پانی ڈلہ دے گئے تیرے زینب دلا سے تو صدقے بنا اور تاں تو پاکاں دے رتبے دا تاں ہو سیا پہلے کمبے نو حسرت کوہایا وجے سو خدا دی جمے او نبھیندے رہے ساڈے کولو نلا ساڈے پایا سو خدا دی جمے او نبھیندے رہے ساڈے کولو نلا سا نبھایا وجے اور جد چھڑ پئی ڈنگ از مے شاندی اے سپیشل جی ضیاء الدین ضیاء پڑھ ضیاء صاحب جد چھڑ پئی ڈنگ از مے شاندی سر سان تے عاشق در ویسے سرسان دے عاشق ہر ویسے کیویں پاک نبی دیاں شاناں دا گستاخ مقابلہ کر ویسے اور جد چھڑسی جنگ اس میشا دی جتھے سوچسی جتھے مکسی سوچ منافق دی اتھے حد دے ویڑے در ویسے او جڑے ہن گستاخ محمد دے آپے بھاو کے حضرت مار ویسے منصب نبی جان فقط منصب نبی جان فقط منصب
ਜਦੋਂ ਛਿੜ ਪਈ ਜੰਗ ਅਜ਼ਮਾਇਸ਼ਾਂ ਦੀ ਸਿਰਸਾਂ ਤੇ ਆਸ਼ਿਕ ਦਰਵੇਸ਼ ਕਿਵੇਂ ਪਾਕ ਨਬੀ ਦੀ ਸ਼ਾਨਾਂ ਦਾ ਕੰਮ ਸਰ ਮੁਕਾਬਲਾ ਕਰ ਰਹੇ ਸਨ ਔਰ ਜਿੱਥੇ ਲੁਕਸੀ ਸੋਚ ਮੁਨਾਫਿਕ ਦੀ ਉੱਥੇ ਹੱਕ ਦੇ ਬੇੜੇ ਦਰਵੇਸ਼ ਉਹ ਜਿਹੜੇ ਹਿੰਦੁਸਤਾਨ ਮੁਹੰਮਦ ਦੇ ਆਪੇ ਭਾਉ ਕੇ ਹਜ਼ਰ ਮਾਰ ਵੈਸੇ